السلام علیکم میرے پیارے بھراؤ، میں تہاݙا بھرا جام حفیظ اللہ کھمبڑا تے تساں ݙیہدے پیو HK TV 70۔ تے اڄ تہاݙے واسطے ول نویں ویڈیو گھن تے آئے سے۔ تے ویڈیو زبردست ہے اڄ دی۔ اڄ تہاکوں ایسی چیز ݙکھیسوں جنہیں خاصیات دے بارے ݙسیسوں، جو اوندے وچ کتنیاں چیزاں دی خاصیات ہے، کیڑھیاں کیڑھیاں چیزاں اوندے وچوں تیار تھی ویندیاں۔ تے تساں ہک بھرا یا مہربانی کریندے رہسو، ساݙے HK TV 70 کوں سبسکرائب بھی کرو، گھنٹی دا بٹن دباؤ، کیونکہ اے تہاݙا بھراویں دا اپݨا چینل ہے۔ جتنا تھی سکے کوشش کرو جو اینکوں سبسکرائب کرو، گھنٹی دا بٹن دباؤ۔ تے آؤ ہݨ بھراؤ ویڈیو شروع کریندے سے۔ آؤ دوستو، اے تساں ݙیہدے پیو، اینکوں آپاں سݙیندے سے سرہیم۔ اینکوں سرائیکی دے وچ آپاں سرہیم سݙیندے سے۔ تے اے سرہیم ہے، اے ماشاءاللہ ہݨ پھل چا گھدیس، کتھائیں پھل لڳے پن تے کتھائیں اینے بج بݨاوݨ شروع کر تے۔ ݙیکھ گھنو کہ وچ خوبصورت جیہاں ایویں چھوٹیاں چھوٹیاں لڑیاں جیہاں نظردیاں پن۔ اے بج بݨائی کھڑی ہے، جیڑھا پیارے جے پھل چائی کھڑی ہے، اے ہیندے وچ اوہے لڑیاں بݨسن، ول اے بج بݨیسے، لیکن پھل ایندے بڑے خوبصورت ہوندن۔ تے اوندے بعد اے تہاکوں ݙسیندے سے کہ اے کیندے وچوں کتنیاں چیزاں تیار تھیندین، جیڑھیاں آپاں کر سکدے سے۔ آپاں اینکوں رہاوݨ وی آسان ہے، اپݨے کھیتیں دے وچ رہا سکدے سے، برسین دے کٹھے رہیندے سے، اوندے وچ ہک ہک پودا کر تے علیحدہ علیحدہ کریندے سے کہ وزن زبردست ہوندے۔ تے ہیندے وچوں، ہیندا آپاں تیل بݨاؤں۔ تیل اپݨے کھاوݨ واسطے بڑی اچھا زبردست ہے، کیونکہ صحت مند تیل ہوندے، کیونکہ جیڑھی شے وی اپݨی بݨی ہوئی ہووے، ہتھ دی بݨی ہوئی ہووے، او ہمیشہ وی طاقتور ہوندی ہے تے زبردست تے صاف تیل بݨسے۔ تے ایندے وچ بھاڄی دا جیڑھا سالݨ ہوسے، آپاں سرائیکی دی بھاڄی آہدے سے، سالݨ ہے جیڑھا بڑا لذیذ ہوندے۔ تے تساں دوست خود وی بݨوا سکدو۔ تے ݙوجھے نمبر تے آپاں ہیندا تیل آپاں سر کوں وی مریندے سے اکثر، کہ سر دے صحیح چکنائی ݙیندے تیل، تے وال خوبصورت رہ ویندن۔ تے آپاں او کم وی ہیں توں گھندے سے۔ اس توں علاوہ جیڑھا آپاں لذیذ تے سوہݨا سوہݨا ہک اچار کھمدے سے، بڑا لذیذ دار ہوندے، او وی ہیں تیل دے وچ تیار تھیندے۔ تے کتنا لذیذ ہوندے جو آپاں کوں جتنا مٹیاں مٹیاں بݨا رکھیندے سے۔ تے کیونکہ سارو پورا سال تیل دے وچ اچار رہ ونڄے تاں خراب کین تھیندا۔ تیل او چیز ہے، اے او پودا ہے جیڑھا زبردست چیزاں جو تیار تھیندیاں، جتنیاں چیزاں تیار کرݨ چاہو اتنیاں تیار تھیندیاں ایندے وچوں۔ کیونکہ چیز وی تاں ایسی زبردست ہے، پیاری چیز ہے۔ تے میں تساں بھراویں کوں ساریں کوں ریکویسٹ کرساں کہ اے رادھا کرو، اے اپݨے دیہات دے وچ اے چیزاں رہاوݨیاں چاہیدیاں، انہیں کوں بچاوݨا چاہیدا ہے۔ اپݨا گھیو گھر دا بݨ ونڄے۔ اللہ معافی ݙے، ہݨ تاں آپاں گھیو کوں پڄ نہیں سے سکدے، 400 روپے دا کلو تھی ڳئے، کتھاں گھندوں؟ ہوں کوں بہتر ہے کہ اپݨیاں چیزاں تیار کروں، اپݨیاں ہر چیز اپݨی گھر دی جݙاں ہوسے، سبزی اپݨے گھر دی ہوسے، آپاں کوں ٻاہروں او چیز گھنݨی پوے، مجبوراً کوئی شے گھنݨی پوے، لیکن جنہیں نے زمیناں ہن پیاں، اپݨی زمیناں ہن، تاں آپاں انہیں زمینیں توں فائدہ اٹھاوݨا چاہیدا ہے۔ تے ہݨ تساں بھرا میرے چینل HK TV 70 کوں سبسکرائب کرسو، تہاݙی ویڈیو چنڳی لڳے تاں کمنٹ سے ضرور لکھو۔